متشم عبزخونه يكون قعزنا هيوتنا نقعز نخيد ما جن عبدخونه بوتا ختفتح كلها نقدمي تريقة كيد لك ويس ندحري تختم لك يعني ما ندون نتقال نبي انت خدك إذا حيش عمرك بتعمي بدخون حسابات الناوت مو هيوتك ختكير عند حسبك جند ما هيوتك نخيت تغير اللوم زريقك بوزحات تسفاد غروس نجارات متمو نبي كتكيد كم زلك حربت بلكايو أكم لعينة كنتاتنا هيوتي إن كان لو قدما نزن إلى زنقركم حمشت من قدتات كتك أمل مش جمركو بزقبة أمور مع بقولت في وتي نخطير كابزر دعني بلوس أتركونا مفتاحيتاتن من قدتاتنين نعخون دما زمن قدتات زين بزقبة مش أقبلكم بفلاي دما أتانا لبكم قربات تبلوا كتتجبروا أنت عافيلكم من البات ننوح عمتات دتدنا أجركم له ويون دخول محلها خوين حيزكم دنا نجر نبي كتكرهم زلكم الموسانسي إنكم ترى عليكم من البات كابزن كتئنا عن رأي النجرات كتتجبروا مسكالكم حابدوا خنا لو تختمت لكم إذا دما رجعت أني أخويني نغركم نالبات أنت زي كوينو أمود أتاك تبغى تخلي أخو محوات جن حدا راكم كمود أتاك سب كم جمرة كسب مود أتامون إذا فيديو زي أتخطات دواءكم بزقب بعد ما نعهم زخون سنك حيسكم كم توصل زحشين دبلت أن هيوت نمفت أرد حجزكم من جدد ما كم ترخون رجعت أني نشاكم زلوا خو كارد حبوكم إيه بلوت أت نالبات ما هيوتكم نمقيار أبيتي بدما كم نجر نمر أي متشكم ترى هليكم أبلك بوتا أقوم دلكم سبسكرايب بمبار بيتسبكونو بقولتوف نابتن حمشته من قدتها قبلكم إتا قداميتي بقولتوف هيوتنا نخنكير كاب اتحجزنا وسانيت نجر أحوات قدام النتاتنا بزقبة مفلاتيو نزخ نرد أن ترى فإلنا قدام النتات النهبهم نجرات على حج ساعات نتات طبعا نبهو أن نبرا هيوتي ذو السنوات طبعا نبهو أن نبرا هيوت سلام رهوات عنا فقر زلو نكخون طبعا نبهو أن نبرا هيوت كأني أنا حسب ناي تشنكت ناي تسفى مقرات نخخون ندقبر على حج ساعات كوينا قدام النتات النهبهم نجراتهم مبارك سمتين من بار دليل أخا كما ينام مقدام النتات نينا أنا كنت بنت رأيكم ندما أنت سرحنا زجبرنا أنت جبرنا زي تعودنا أنت تعودنا قدام النت قد مجمرة كن هو زلنا مبار نتلع الفتاة أخواتي مخنيات فتاة زي تحوس وكل نجر أي أي بارخني تبغى نجر أي هلوني نبي حكي داس سنة دامك أرون فقر دلون أيكونني من الوقت فتاة رسينا نفتاة نقول نجرنا أنت أسقينا بجنزب نمركب دينا دخون نجر نمركب دينا بفلاي أبجنزب بتتملك بوزحكم تريقها كل نجرات رسينا نجيزي يسمح لي ليش صباح نبو خركوب ليش صباح نبو دخون تعيد بالك جبري كان جنزب ترى ملء منفس كان عو توفيلو انت رأى كان دخون ساعات تخيد مو فتاري أبكر ميت سرق يا أنا عيش كيا تجزي تخيد انت رأى كونك نالبات دخون ابنتنا يسبب دي قاعد تقول شو اللي زرعك يا ساعات دي أبي هو تكاخمت دخون نجارات دي خبود لك ما تشم فتاري لي حاسب وجح نجارات كم تقول له ردي أحواس الذي أقدمنا عفت إن جورو قعزو أبز حد زلنا أبوها خوينا أون قدامنا تكني بودنا عن فتاري ناي بخمينا خم اللي قبر انت رأيكم نرمى قليل يا أخواتي يمررنا يحسمنا يمعرنا يطبقنا ويكان سلام يكون رهوا يكون يوتنا أبزبون يكون هم وتنا بحق نفتارينا نمسكن دينا فتاري زي دي نجارات كانت عين نتجبر دو عين تجبرني يعني فتاري حجوس نجارات نتجبر فتاري دي حجوس نفتاري دوغو نجارات كان نقدف انت رأى خوينا إذا ما سمعتنا حلنا نطبق يري نجرنا سلازي نزل نجارات زي داتا تنك ما عدو نخيد انت رأى خوينا أكل نجبره قعزو فتاري انت رأى عند فرحنا يفتاري كبرنا يفتاري هليو نجورو كل صراحة انت رأى هليو نفتارينا قدامنا النهبو انت رأى خوينا كل جزء هيبتنا سلام كل جزء هيبتنا دحان كل جزء دما هيبتنا بركة تمدا يزخون انت زي كوينا جن فتارينا بمرسع اندا مررنا دي سبات اندا عمتنا دي كال نجرات اندا جبرنا دي ويقول زي تكم نجرات على دي تقمنا خالص دي تكم نجرات اندا جبرنا ندخل بوتا خم بتصحنا خيرنا أفتا بوتا في أمس إحنا جن دخولنا نتنجر تدفرس من الوقت مفاميل ناتنا دي بتعنانا دي بقول بخسارة دي بقلري متشم اتنجرتي تماريس نافت النبرنا ملا سدي ترفي بس أقدم كافة أريكا محاز قدام نتنفت أرم هابي كم ده حرم جبارك كافت فت أري زحجوس نجارات نعون دا جبرك كافت زي حجوس نجارات إن دا تخل كل كافت كيدن كلها بالحر يدوم ما أتوسعني تنجر بزعبا فاميلك بزعبا صراحك بزعبا تمرتها نعود ده يقولنا ده كخون كخلانو تتجاورو نجارات قدامنا كتوهم كتكل عليك نظام نجارات زيو من البعض فاميلنا تبع بس إنا بوث نجارات نجبر نسألنا ولا نيجي دويلنا تليفون إن دول لهم كم يعلقهم إن بلون نجار قليل جرنا خنوص دون خيرنا جن فاميلنا رسعنا نعم قدامنا زين هوهم أنت رأى أخوينا صباح نقول ما تشم دخولنا نجار يقود لي أخوات سلسلة قدامنا كعم جمرة إذا نجار زين فاميلنا تيقود لي نسرح يقود لي نتمرت يقود لي زرقوا ورد لو خنا جريك قدامنا تات أقدم كاخد سرع كتكلم
أقدم كادما نفتاري خا قدامنا بدحري نسدراخا نفاميلخا بدحري دما نسرح كان نتناتكا تمرتخا انترا قدامنا تات كتبو خيلكا إذن لم تسرعم قدامنا تاتي ربح نقولنا تا دحشتن كتكيرات اللي هيوتن بغلطف كم تلكا دخلو زياتا قداميتي نفتا كالي تخبلكم أتخاليتي بتعم أزيا وصاني زخونت هيوتنا بغلطف بفتنة نخنكير تحجزنا أنبار أحوات كفت لخنا أمرو مونانيو open mindedness بتعم أزي وصاني هيوتنا نمقيار أتمنتايسي أتات صباح نقول إن بهجا إن مننا جنا زين برني عددنا هيوت كتمت أنت أخوينا حلمتاتنا خنا سمر إذن إحنا ندل عين هيوت كنا برن ترى أخوينا أمنا تدبهن مسار هي دينا له أحوال نأمنا تدما قديتا يكفوت أمر زدليو نابولين هيل after thing and the grow list بنوت حافظ تايب المسيلكم open-mindedness is essential for belief نأمنا بتعم كفوت رغونا أمروسي نأمنا تعزيو أقداسي it is essential نبل نمنتاي closed-mindedness do not inspire faith, courage or belief بل عطو انتر أجير كي أمروخا جن تبعات هاي هلو كاني أمنت هاي هلو كاني دفرت دخونا confidence هاي هلو كاني جن انتر أمروخا كفوت كت جورخ إلكا أمنتك أنداتا ما حيشة سدزغير راح نقول فتاري هيوتكا خم دقيرة كذا حاش عينت هيوت كم تنبر كل نجارات سلامكم دخون تسفان تر أهليكا أمروخا كفوت انتر أجيركا تخرجك دخون أفتت أبوق دلنا نجاراتي انت ريكو ينجن أفتح حما عند جبرك أفتح نيجاتيف نجارات عند جبرك يا تخيل انتر أخونك أمروخا بك أخلا أفزع عد زي ترين دي خلنا خصمي موت تنسيش تمون دافرت كيا كمان أنا قاعد حجزنا الشبك كيف كستوكو خمسة خويدي كزكو إتوكو يندابلك أكن أمروخا إرتوا بيلكا كخون اللي زيك من قدتات راي ترقي أفتا كتكون لا تخل من قدتات تخورت كتجبر انت رأخيلك أمانو حواتي بتعم عزي بزح نجاراتي دخفت الكا أمرها كفوت انت رأخت جبر أخيلك كخون اللي كسمر اللي يخلي فتأرو اللي مثلا زحاش عينتي ود كنبر يخلني فتأري كتب اللي كتجمر انكلقة نفط بوتاتي كتكرر اللي تخل من قدتات فتأروني لو ندار أيكا برهانو دخفت الكا يدخل هي وتناك أير انت رأخوينو قديتا أمنت كتلي أحوات أمنت دمات كفوت أمر بموناني سلازي بليس نمنتاي كون اللي أكلني نمر what if we don't know كو أفتحن كرلا فتأريت راي كخفتا زخل معتو أواد راي مع أواد راي دينا معدنا عاد راي دينا خوحكة أنت حكينا ما تشسك خفت الناي أنت رينا ما تشسك نركبينا أنت حتيتنا خوها بالناي سلازي داسيب تقدمي أمرخا كفوت مقباري بتتتحيس كيازن لخا وي آتي خيار لخا حاج أرديكم كان هيوت كاغت فرد لك you think outside of it كاب أوز أخت حاسب تجمع واتي فتاري هيوتين تغير لك كم زكو كون قلي لحاش هيوتكو كفت رخيلي كم زكو يكتبل كتجمر إن كان لخا دخونا من قد تات فتاري يرئيكاي أحواتي سلازة تخال ايتي هيوتنا بفتنة كنكير انت عدلينا أكندي نتوم عبدقر اللو نقرات ويتوم دقون فنار اللو توم نيجاتيف نقرات معقوم إيدنا نهبولو أمرنا نفتاري أتأجعنا زحاش عينت هيوت كهبنا مخانو بتسفان بأمنة بكفت رخنا أمرنا هيوتنا مقلاسي زيادة خال ايتي نفتا سرسيت قبلكم نفتا سلسيت كد محلافنا قنا أحواتي حدا حبريت هلني زي حبريت هزرمان مبل 10 زور زكاة شربة تخولوت إنه كلنا تنوع بيسا سمينا أونلاين سلطنة مزقوا جميرنا لنا عزي سلطنة عزي بمستاف دما كان حلفكم بملقاق عب حجة ساعات بمبار بخمي حلمتاتكم كتسمروا كم ادخلوا كان رأي ايكم ترالينا لنا سلازي بستحتروا لنا واتساب نمبر تطقمكم مع كتر خونا تقول يخم نفتا سلسيت قبلكم أتا سلسيتي بتعم أزيا وصاني زخونت هيوتنا بغلطف نخنكير كابت حجزنا أنا عيون بتعم كابزردتنا حانت نجر أحواتي دليتاتك بزقبا أماميخا بمفلات نتوم دليتاتك نتوم حلمتاتك نتوم شتوتاتك دما أبو ورقة متحف من دا في أحواتي إذا نجرزي بتعمي ردينا نعي كملكم كابزخن لعلي إتمن تايسي كرمي حجي سقيك على هوا أنا هيوت قرازنا بركة حجي جنب علامة خطق عزات تجمر دليتاتك بزقبا تفلت يشي من البات مرجحتنا دليتاتنا بزقبا ديكم فلت ويدما تناي وشتنا باهقي تناي وشتنا دليت بزقبا زي كردنا حلمتاتنا لما انتاي مقالم ديكم فلت إنه خلينا جن حسويكم أحواتي إذا نجرز جيزي وسيدنا خن حسول لنا نجري نمنتايسي حسويه فتعرف متسيلي حجي بزاد اللي ما بوتها خوينو اتزدلك كازب نجر كله خفا كامو انت خاطر اللي انت رأيلك you need to have an answer من صغلو كاك خلال له حواتي انت اللي نمل السوقينا قن عينا يموفت على خبنا سلازي كوفينا نز نجرز مرداي امرنا كفوت بزي مقبار دي نجرز دمت اني رخوات حجي قن امرنا كفوت غيرني سلازلنا انت ازدبي فتعر انت يتجبر اللي زحشني فتعري حتاتو كهبكم صلات جبروا دعاء جبروا خبكم يدنا لنا حق اسل what do I want to do انت حق جبر دلي بهوتي لازم نالوات بتعناكم كخون خيل بفاينانسكم كخون خيل
ኣታዊታትኩም ማለት እዩ ብዝተፈላለዩ ብፍቅራዊ ህይወትኩም ብሓዳርኩም ድዩ ብመንፈሳውነትኩም ድዩ ብኮሚኒኬሽን ዘለኩም ስኪል it can be anything ምስ ሰባት ዘለኩም ርክብ ድዩ እንታይ ክኾኑ ኢኹም ትደልዩ እስኪ ኩሎም ክፍልታት ናይ ህይወትኩም ካብ መንፈሳውነትኩም ጅምር ክሳብ ኢቭን ትዘናግዕሉ ቦታታት ትዘናግዕሉ ጊዜያት ፍሪደም ረኺብኩም ተብሉ ነገራት ኮፍ ኢልኩም እስኪ እንታይ ክኾኑ ኢኹም ህይወትኩም ትደልዩ ጨሓፍዎ ኢኹም ድሕሪ 1 ዓመት ድሕሪ 2 ዓመት ድሕሪ 5 ዓመት ንሕፅሮ እንተራእዩላ ድሕሪ 1 ወርሒ ድሕሪ 2 ወርሒ እንታይ ዓይነት ነገራት ኢኹም ኣብ ህይወትኩም ክትጓነፀፉ ትደልዩ ነዞም ነገራት እዚኦም ብዝግባእ መሚና ብምፍላጥ ብድሕሪኡ ድማ ክንፅሕፎም ክንክእል ኣለና ክትፅሕፎም ከለኻ ደጋጊምካ ንዕኡ ስለ ትሪኦ ኣብቶም ኔጌቲቭ ነገራት ናይ ህይወትካ ዲኹምካ ትኩረት ትገብር ኣብቲ ክሰብረካ ትደልዮ ኣብቲ ተሓቶ ኣብቲ ፈጣሪ ክበካ ደል ነገራት ኣብኡ ትኩረት ንክትገብር ዝሕግዘካ እዚ ክኾን እንተደኣ ኮይኑ ግን ሓደራኹም ኣሕዋተይ ኣእምሮና ከፊትና እቲ ንሕና እንደልዩ ነገር እንታይ ምዃኑ ብዝግባእ ምርዳእ ብፍላይ ድማ ፓሽኔት ኮይና እንሰርሖ ነገር ናይ ብሓቂ ናትና መንፈስ ደዓሽ ለሉ ደስ ኢልና እንገብሮ ነገር ኣብ ምድላይ ድማ ክንጓዓዝ ክንክእል ኣለና እዚ ኮፍ ኢልካ ብኣእምሮ ድመፅእ ነገር ኣይኮነን እንታይ ደኣ ናይ ብሓቂ ድኾነ ስኪል ምውሳድ ድኾነ ንጥፈታት ብምግባር ናብ ድኾነ ቦታታት ምኻድ ናብኡ ከይድካ ድኾነ ነገራት ምፍታሽ ብዝግባእ ከዓ ንሂወት ኤክስፕሎር ምግባር የድልዩ ንምንታይ ተባሂልኩም ክትከይድ ከለካ ኣብቲ ቦታት ፓሽኔት ኮንካ ትሰርሖ ነገር እንታይ ምዃኑ ክትሰርሖን ከለካ ኢኻ ትፈልጦ ድኾነ ደስታ ድህበካ ድኾነ ውሽጥኻ ደሰራስር ወላ እኳ ብነፃ እንተሰራሕካ ብነፃ እንተገልግልካሉ ደስ ድብለካ መንፈስካ ድኹልዕ እንተደኣ ኮይኑ it's amazing guys ብጣዕሚ ወሳኒ ነገር እዩ ብቕልጡፍ ድማ ህይወትና ንኽቕየር ትገብር ኣይ እንታይ ክገብር ኣነ ኣብ ስራሕ እንዴ ዘለኹ መዓት ነገራት ይደለኒ ናብራና ስለደይ ትፈልጦ ኢኻ ክትብሉ ትኽእሉ ኢኹም ኣይኖ ኣሕዋተይ ግን let's take time ግዜ ንውሰድ እሞ ናይ ብሓቂ እቲ ናትና ስምዒታትና ሙሉ መዓልቲ ቼክ እንዳገበርና ንኽእል ኢቭን ኣብቲ ስራሕና እንታይ ነገራት ክንሰርሕ ከለና እዩ ደስ ድብለና ናልባት ሰባት ከነስተኣናግድ ከለና ገለ ክንገብር ከለና ወይ ድኾነ ሽግራት ኣለዎ እሞ ነቲ ሽግራት ክፍታሓሉ ወይ ና ክንሓስብ ከለና ተፈቲሑ ድማ ክንሪኦ ከለና ድኾነ ደስታ ድህበና እንተደኣ ኮይኑ ሕድምታትና ድሌታትና ቶምናትና ናይ ውሽጥና ዘሎ እቲ ፓሽን ኣብኡ ህሉ ይኽእል ክኾን እዩ so this is amazing ኣሕዋት ነዛ ነገር እዚኣ ቀስ ኢልካ ዋላ እኳ ከም ዝዛረበሉ ቀሊል እንተዘይኮነ ግን ብኣካል ነዚ ነገር እዚ ክትፍትኑ ቮለንቲር ኣብ ገለ ቦታታት ከይድካ ክትገብር ገለ ክትጅምር ከለኻ ናይ ብሓቂ እንታይ ምዃኑ ሕልምኻ እንዳፈለጥካ ድሌታትካ ካብ ዝግባእ እንዳመመኻ ስለትኸይድ ንዕኦም ብዝግባእ ሽዑ መፅሓፍ እዩ ወላ እኳ ብዛዕባ ሕልምታትና ብዛዕባ ድሌታትና ብዛዕባ ድኾነ ፅባሕ ንጎን ነስምሮ ዓበይቲ ራእይታት ወላ ተርኢ ተዘራረብና ግን ኣሕዋት ሓንቲ ድፈልጣ ነገር እንተደኣ ሃልያ ግን ኣሕዋተይ ኩላትና ድኾነ ተቐይሩ ክንሪኦ ንደሊ ድኾነ ነገር ኣሎ እዩ ብጥዕናና ድዩ ብሪሌሽንሽፕና ድዩ ብዝምድናና ድዩ ፍቅራዊ ህይወትና ድዩ ምስ ሰባት ዘለና ርክብ ድዩ ገንዘብና ድዩ it can be anything ስለዚ ክንደይና ክኾን ደልየና ንምንታይ ኢና ደሊና ብዝግባእ ከዓ ንዕኡ መፅሓፍ ክኾን ይኽእል እዩ ንዕኡ ፅሒፍና እንተደኣ ንኸይድ ኮይና ልክዕ ሓንቲ መርከብ ክትከይድ ከላ ብኮምፓስ ከም ትኸይድ ልክዕ ንሕና ንህይወትና ብኮምፓስ ኢና ንጓዓዞ ብቕልጡፍ ድማ ህይወትና ንምቕያር ኣዝዩ ክሓግዘና እዩ እዚኣታ ሳሰይቲ እያ ናብታ ራብዓይ ተኸብለኩም እታ ራብዒቲ ብጣዕሚ ኣዝያ ወሳኒት ዝኾነት ህይወትና ሙሉእ ብምሉእ ንክንቅይርን ምስ ሕልምታትና ምስቶም ንደልዮ ባህግታትና ንክንጨባበጥ ትገብረና ኣነ ካብዘን 5 ድመርፀልኩም ሓቢታ ወይ ከዓ ልምድታት እዩ ይሲ ልምድታትና ናብቲ ንሕና ንሓልሞ ዘለና ህይወት ከብፅሑና ትኽእሉ ግን ናብ ልምድታትና ክንበፅእ እንተደኣ ኮይና ከዓ እዞም ኣቐዲመ ክነግረኩም ፅናሕኩ ነገራት ከነተግብሮም ክንክእል ኣለና ንሓደ ነገር ብተደጋጋሚ ንገብሮ እንተደኣ ኮይና እቲ ተግባራትና ናብቲ ንሕና እንደልዮ ዓይነት ሕልሚ ደብፅሐና ግን ነገሩ ሰብኣይ ደሊኽን ጭሕሚ ፀሊክን እንተደኣ ጌርናዮ which is ክንዕወት እንዳደለና ግን ከዓ ዕውታት ሰባት ዝገብሮም ተግባራት ዘይነተግብር እንተደኣ ኮይና ብተኣምር ዓወትና ኣይክመፅን እዩ ብቕልጡፍ ህይወትና ክቕየር እንተደኣ ደሊናዮ ግን ብጣዕሚ ኣዝዮም ንኣሽቱ ኣብ ድኾኑ መዓልታዊ ካብ ንብሆ ክሳብ ምሸት እንገብሮም ተግባራት ተጠንቂቕና ነቶም ተግባራት እዮም ብሂሉ ክንገብሮም ንዕኦም ክነሃንፆም one at a time ኣብ ሓደ ግዜ ሓደ ልባድ ብዝግባእ እንዳሃነፅና ክንከይድ ተደኣ ኺኢልና እቶም ንሃንፆም ዘለና ልምድታት እዮም ነቲ ፅባሕ ንቦ ድህልወና ሓድሽ ህይወት ብሉፅ ህይወት ክፈጥርዎ ይኽእሉ ስለዚ ዓይነት ልምድታት እዮም ደለና እስኪ ቼክ ንግበር ኢና ንኣብነት ሓደ ብጣዕሚ ክረደአና ዝኽእል ሓደ ልምዲ እንተረኣሃሊ ናይ ምስጋና ልምዲ እዩ ስለዚ ነዚ ነገር ብንግኡ ተሲእና ኣብቶም ነመስግነሎም ነገራት ትኩረት እንዳገበርና ንግሆ ተሲእና መዓልታዊ ናብ ምስጋና ንጓየ እንተደኣ ኮይና መዓልታዊ ድኾነ ዝሕል ሻወር ምውሳድ ክኸውን ይኽእል ምክንያቱ ብጣዕሚ ደነቃቕሐካ ኣነ ፐርሰናሊ ደስ ስለ ዝብለንን ከምኡ ስለ ዝገብርኒ ኣሕዋተይ ናይ ፅሞና ግዜ ምውሳድ ኣእምሮኻ ተህድእሉ ኣእምሮኻ ተረጋግእሉ ግዜ ምውሳድ ብድሕሪኡ እውን ስፖርት ኤክሰርሳይዝ ምስራሕ ክኸውን ይኽእል ንኩላትና ዋላ እኳ እንተተፈላለየ ግን ድኾኑ ሃቢት ቢልድ ክንገብር ክንክእል ኣለና ናይ ምንባብ ሃቢት which is ናይ reading እቲ ምንታይ ሕጂ ሰዓት ነንብብ መፅሓፍቲ ብጣዕሚ ኣዝዮም ፅባሕ ንጎ ይረድኡና ደይጠቅም ልምዲ ናይ ቲክቶክ ናይ ካል ነገር ገለ እንተደኣ ነርና ንዕኡ ኣወንዝፍ ኣቢልና ክጠቅመና ብዝኽእል ልምድታት ብዝግባእ መዓልትና ምውዓል ድኾነ መፅሓፍ ምንባብ ድዩ ኣብ ድኾነ ፖድካስት ኣቲና ከምዚ ዓይነት ጠቃሚ ትምህርትታት ምርኣይ ድዩ ገለ ድዩ
دتقمنا عينة لمدتات محز يود عنبر هيوتنا كقير دخل سبعي دني خن تحمت عليك كيكوننا صباح نقول خواتي لذا حال راخم سبعي دال لخ تحمت عليني خامت يوم يكون دي وراكو حدا جزء تحمل سبعي تري حدو جن بقى كله عبدالك يكون هيش كم ننتر أخونكم كم إكزامبل يدوكم للغسالة بليز عبوتات كنكون ننتر أخوينا عبوتات سبات زت تجبروا نجارة كانت تجبر لمادنا خان عم كنجورهم كنكلا لنا ولا باس ميتنا عيمتا ولا باش دخول سلشوا بدنا نعو قتلنا خنوت كنوت زخلنا لمد كلنا كخلالو فتحيزنا الله حواتي سلزي بليز دو ذس نزانا جرزي أتصبو جيركم كجروا أخم أتم لمدتاتنا يوم دخار جورنا لمدتاتنا يوم هفتام دجورنا لمدتاتنا يوم دحمونا لمدتاتنا يوم كاتب حنو هفتام دجورنا we know we all know انتي ندل كم ندلي وين at least ولا لمدتاتنا نفلتو دخولنا خنكيرون دل نجار قلنا فدتنا حواتي اتنا جرت دي كوننا قلنا خين بتسح جيرنا دل حلمتاتنا دي مفلاتنا قال بزقبا نعو دي مردعنا دي كون السوق استواتو انت لو جن اتزعاوي نجار كافتوم نابزا حج ساعات هيوتنا متعمونا دلو لمدتاتنا كل لاقا قصلا دي ندلي كافتي مسد شاو كافتي مدك اس كافتي سقيكا تيك توك سكرولينج وار كاو كن لاقا قصلا دي ندلي كابز باترن زخنوت سلا زي ندلي امبر نزي باترن زي كنصبرو انت اخينا اوف كورس قدميت كخيدنا زخول اللمدتات دحازنا هيوتنا رما بفطنت بقلطف اندغيرنا كنكيد نخالينا حواتي بلو مفتح حمشيتي زي مودعت اخبلكم اتحمشيتي نفتن احنا ندلي عينتي بقلطف كتبت احنا تخل وساني زخونتنا عيول تقلتنا نجر دما احواتي من باب زتفلاليه موياتات ወይ ከአኒ ክእለታት ከአኒ መቅሳዕ ምን እዩ ይሲ من باب በጣም ኣዝዩ ወሳኒ ነገር እዩ እቲ ምንታይ ሲ ሰብ ካብ ክልተ ነገራት እዩ ድማር እቲ ሓደ ካብ ጌጋኻ ትመሃር ኢኻ ካብ ጌጋኻ እንተ ተማሂርካ ካብ ልምድኻ ተማሂርካ ኣለካ ኣብ ቅድሚ ሕጂ ዝነበረካ ማለት እዩ ካልእ ግን ጥበበኛ ሰብ ኣሎ ጥበበኛ ሰብ ከአኒ ካብ ናይ ካልእ ሰብ ጌጋታት እዩ ድማር ስለዚ መጽሓፍቲ ዝጽሕፉ ብጣዕሚ ብዙሓት ደረስቲ ኣለዉ እዮም እዞም ደረስቲ እዚኦም ብተጋገይዎ ጌጋታት ንሕና ንኽእል ደግሞን እዚ እንትትገብሩኻ ዝሓሸ እዩ ብምባል ነዊሕ ዓመታት ናይ ህይወቶም ወሲዶም ዝፀሓፍዎ መጽሓፍቲ ኣለዉ እዮም ነዚ ነገር ዝግባእ እንተ ናቶም ኤክስፐሪንስ ኣብ ሓንቲ መጽሓፍ ብቐሊሉ ክንረክብ እንተ ክኢልና ድማ ኣሕዋት ማዕረ ክንደይ ምንባብ ማዕረ ክንደይ ናይ ድኾነ ሰብ ጥበብ ምቕማስ ወይ ንዕኡ ፅቡቅ ጌርካ ከኣኒ ምቕሳም ማለት እዩ ሶሪ ጋይስ ብዝግባእ እንተ ንዕኡ ክትሕዝኪ ኢልካ እመን ኣሕዋተይ ብጣዕሚ ብዙሕ ዓመታት ናይ ህይወትካ ኢኻ ተድሕል ኣነ ብጣዕሚ ይረድየኒ መጽሓፍቲ ምንባብ ንሓደ መጽሓፍ እንተ ከተንብቦ ክኢልካ ከተንብቦ ከለኻ ድኾነ ዝነግረካ ጋይድ ዝገብረካ መንገዲ ሕርበት ብትኢልካ ድኾነ ሰብ ዘይነግረካ ነገር ኣብቲ መጽሓፍቲ ክትረኽቦ ትኽእል ኢኻ ክትጋገየ ዝነበረካ ጌጋ ንኸይትጋገን ክትገብሮ ዘለካ ከኣኒ ንክትገብር እንድሕግዘካ ብዙሕ መጽሓፍቲ እዩ ዘሎ ወላ እኳ ብዝግባእ ክንመርፅኦ እንተ ከምኡ የድልየና እዩ ብዝግባእ ክንመርፅኦ ክንክላና እቲ ምንታይ ሲ እንተ ቢዝነስ ክሰርሕ ደልየ ብዙሓት ዝተፃሓፉ ናይ ቢዝነስ መጽሓፍቲ ኣለዉ ከይጋጋኣተ ንኸይከስብ ጽቡቅ ጌሮም ድነግሩን ብዙሓት መጽሓፍቲ ኣለዉ ድኾነ ናይ ኮሚኒኬሽን ስኪል ናትኩም ምሰባት ዘለኩም ርክብ ድዩ ኣባህላኹም ድዩ ኣዘራርባኹም ድዩ ሱቅ ተዕርዩ እንተለኢኹም ብዙሕ ናይ ኮሚኒኬሽን መጽሓፍቲ ኣለዉ እዩ ጥዕናኹም ከተስተኻኸሉ እንተደሊኹም ብጣዕሚ ዝገርም መጽሓፍቲ ኣሎ ኣሕዋት ናብ ሕክምና እኳ ከይከድካ ብዝግባእ ኤነርጂኻ ብምስትኻል ብኸመይ ጥዕዩ ጥዕና ዝመልኦ ህይወት ክትነብር ከም ትኽእል ዘርኢ ብዙሕ መጽሓፍቲ ኣለዉ ወላ እኳ ናብ ሕክምና ንኸይድ ኣይኮንኩ እንድብል ኣለኹም ወላ እኳ እንተኸልና ግን ኣሕዋት መዓት መጽሓፍቲ እዩ ዘሎ ህይወትካ ከድሕን ትኽእል ተሕልምታት ካውን ከተስምረሉ ትኽእል ማለት እዩ ስለዚ ዱዊት መጽሓፍቲ ንንብብ ወላ እኳ ምናልባት እቲ መጽሓፍቲ ምንባብ ከም ልማድ ሕጂ ተሪሓዝና ግን ከምዚ ዓይነት ስልጠናታት ምውሳድ ክኾን ይኽእል መጽሓፍ ናይ ደንበቡ መጽሓፍ ጽማቕ ናይታ መጽሓፍቲ ድርዩ ብዙሕ ድንብብ ሰብ እውን ኣሎ እዩ ልክዕ ከም መጽሓፍ ቅዳሕ ኣቢልካ ተንብቦ ሰብ ኣሎ እዩ ግዴታት ሰብ እቲ ይንበሮ ኣይንበሮ ከምዚ ድዩ ኢልካ ምፍታሽ ዘይኮነ ይጠቅም ምዃን ውሽጥኻ እንተ ነጊርካ ስምዒትካ እንተ ነቲ ነገርቲ ዝደፋፍአካ ኮይኑ ምትግባር እዩ ኣሕዋተይ ስለዚ ፕሊዝ ብጣዕሚ ካብ ድረድኡን ንዓይ ካብ ናይ ካልኦት ሰባት ልምድታት ተፀሚቆም ድመፁ መጽሓፍቲ ከንብብ ምስ ጀመርኩ ንዖም ብዝግባእ ከኣኒ ህይወተይ ክቕይረሎም ዝኽኣልኩም ብሉፃት ዝኾኑ ነገራት እዮም ስለዚ ነንብብ ንረዳእ ብዝግባእ ብዛዕባ ህይወት ንፍለጥ ብዛዕባ ቢዝነስ ንፍለጥ ብዛዕባ ብዙሕ ነገራት ኣብዚ ሕጂ ሰዓት ክንፈልጦም ዘለና ነገራት we need to study ከነንብብ ክንክእል ኣለና እታ ካልእቲ ድበልኩኹም ሰዓት ተታሒዛ ከኣኒ we need to learn skills ብፍላይ ኣብዚ ዘመን እዚ ክዓውተና ዝኽእል ዝሓዝናዮ ዲግሪ ዝሓዝናዮ ዲፕሎማ ዝሓዝናዮ ማስተርስ ጥራይ ኣይኮነን ኣሕዋተይ እንታይ ደኣ ኣብ 3 ወርሒ ኣብ 4 ወርሒ ኣብ ዝተወሰነ 5 ወርሒ ድዩ ኢዘን ኣብ ዋርሕ ድወሰድና ስኪልስ ህይወትና ክቕይረልና ክእል እዩ ዝሓሸ ኣታዊ ንኽነምፅእ ክገብረና ክእል እዩ ኣሕዋተይ ንምንታይ እንተረኣይኩም ንስትሪኦ ኣለኹም ዘመን ናይ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ናይ ኤኣይ ዘመን ናይ ቴክኖሎጂ ዘመን እዩ ስለዚ ኣብዚ ዘመን እዚ ከዓ ብዝግባእ ሞባይልና ተጠቒምና ኣብ ገዛና ኮፍ ኢልና ዋይፋይ ኣለና ዩቲብ ኣሎ መዓት ነገራት ኣሎ ብዙሕ ዌብሳይት ኣሎ እቲ ኢልካ ብዛዕባ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ብዛዕባ ኤኣይ ብዛዕባ ብዙሕ ካልእ ቴክኖሎጂታት ወይ ድኾነ ስኪልስ ድኾነ ብዙሕ ኮሚኒኬሽን ስኪል እውን ክኾን ይኽእል ናይ ኣዘራርባኻ ክእለት ክኾን ይኽእል ቴክኖሎጂ ጥራይ እውን ኣይኮነን
ብዙሕ ነገራት በቃ እንትናትካ ቢዝነስ ከተማዕብለሉ ትኽእል ብድኾሎ ሞያታት ምውሳድ ክኾን ይኽእል ኢትስ ኣሜዚንግ ኣሕዋት ዘለናዮ ዘመን ስለዚ ብዝግባእ ነዚ ነገር እዚ ተረዲእካ ድማ ነቲ ቴክኖሎጂ ወይ ከዓ ነቲ ደሎ ስኪልስ ክትወስዶ እንተደኣ ኺልካ ፅባሕ ንጎ እዞም ሕጂ ትቐስሞም ዘለኻ ስኪልስ ወይ ከዓ እዞም ክእለታት እዞም ሞያታት እዚኦም ዋሓዝካዮም ዝኾኑ ስለዚ ኣክንዲ ኣፍታ ገዛኻ ኾንካ እንዳበልካ ምንባር ኣእምሮኻ ክፉት ምግባር እዩ ቀዳመይቲ ድበርንያ ነገር ተኻለይቲ ድበርንያ ነገር ተቐዳሚት ኦፍ ኮርስ ፈጣሪኻ መሓዚ ስለዚ ናይ ብሓቂ መጀመርያ ፈጣሪ ንሕዚ እንተደኣ ኮይና ካብዚ ሂወት ዝኸውፀና ንብል እንተደኣ ኮይና ብድሕሪኡ ድማ ኣእምሮና ክፉት ንገብሮ እንተደኣ ኮይና ልክዕ ምስኣ ተታሒዛ ፈጣሪና ቀዳምነት ብምሃብ ፋሚሊና ብድሕሪኡ ትምህርትና ስራሕና ኢለኩም ነይረ ዓይንዘን ብድሕሪኡ ድማ ኣእምሮና ክፉት ክንገብሮ እንተደኣ ኸይድና ኣብቲ ክኾነሉ ዝኽእል ነገራት ትኹረት ብምግባር ብድሕሪ ሕልምታትና ራእታትና ብዝግባእ ፈሪጥና ወላ እኳ ሰማይ ንፍለጦም ግን ቶም ድሌታትና ብዝግባእ ምፅሓፍ ነቶም ዝፀሓፍክዮም ነገራት ኣብ ጥቓኻ ምግባር ደጋጊምካ ንዕኡ ምንባብ ንዕኡ ምርኣይ መስመር ይደትሕዘካ ካብኡ ንኸይትወፅእ ዝገብረካ ብድሕሪኡ ድማ ልምድታትካ ናብቲ ቦታ ተደብፅሕኻ ልምድታትካ ብዝግባእ ምስትኽኻል እዞም ድሕሪ ምንባብ ስኪልስካ ወይ ከዓ ክእለታትካ ምውሳድ እዩ ኣብ መወዳእታ ድማ ክብለኩም ንደሊ ሓደ ነገር ናብቲ ንሕና ክንከዶ ንደሊ ዓይነት ሂወት ክደፍኡና ዝኽእሉን ክዓንቅፁና ዝኽእሉን ኣብ ከባቢና ዘለዉ ሰባት እዮም ስለዚ ብዛዕባ እውን ካብ ምጥንቃቕ ከባቢና ብዝግባእ ምቅናይ أبي من مخان كان نجركاسي مش من كم تغير نجرني أيكون أنا بوتاقنا مثال سلزي بليس أخوات نحن خاني مسلمين نخيد لنا أبزح دي زعد له سوات واحد نقول نبي حين تيوت مدام محران له تردينا أكابينا بزجبا مكناي كابدي دلي نا السوشيال ميديا قاعد أموتة نبي حكر ما هيوت ما علامة حزنا نخنكرو نبزخ لنا بوتاتات نبزخ لنا السوشيال ميديا تات بزجبا نعم كتتالي رخونا حواسي أزغن قبر ترى أخينا نعيون سلدا حجزنا أخون كحجزكم كم دخل رجز أني حواسي ስለዚ ነዞም መንገድታት እዚአን ተጠቒምናኻ ሞር ዳሓሸ ሂወት ንኽነብር ንኹላትኩም እኒኢልኩም ከምቲ ኣቐዲመ ደወልኩኹም ድማ እቲ መበል 14 ዙር ዝካየድ ሱርበትኻ ለውጢ ንኹለንተናዊ ዕብየት ዝተሰመየ ናይ ኦንላይን ስልጠና ምዝገባ ጀሚርና ኣለና ኣብዚ ታሕቲ ዘሎ ናይ ዋትስኣፕ ናምበር ጌርኩም ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም ኣብዚ ስልጠና እዚ ድማ ብኸመይ ካብ ሕሉፍና ብምልቓቕ ኣብ ሕጂ ሰዓት ብምንባር ሕልምታትናን ራእታትናን ከነስምርን ዝሓሸን ዝበለፀን ሂወት ክንነብር ንኽእልን ብሰፊሑ ንሪኦ ክኸውን ስለዚ እታ ናምበር ኣብዛ ታሕቲ ኣላትኩም دولنا تمزجوا يخم أحوات نجزي يخم كابل بي إذا خبر كابل بي وندمسكن أحواتك كبرتها بالي أبزغت الفيديو كسان راخب سناي سلام أمزل خما